السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا تہاݙی خدمت اچ پیش کریندے پئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ آ عشق جݙاں دا ڳاٹے پئے، میݙا سب کجھ یار تباہ تھی ڳئے۔ آ عشق جݙاں دا ڳاٹے پئے، میݙا سب کجھ یار تباہ تھی ڳئے۔ میݙا کیتا ساری عمراں دا ہر پورھیا لوݨ سواہ تھی ڳئے۔ جیندی خاطر سکھ برباد تھیا، اوندا غیراں نال نبھا تھی ڳئے۔ ٻیٹھا چک پیندا ہاں ٻاہیں کوں، آہداں دھاڑ وو شاکر کیا تھی ڳئے۔ ٻیٹھا چک پیندا ہاں ٻاہیں کوں، آہداں دھاڑ وو شاکر کیا تھی ڳئے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔